ٹھیک۔ اتنے، اتنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، وعجل فرج آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات تلاوت فرماؤ۔ کریم خاندان تے بلند صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ بآواز بلند ہک دفعہ وت صلوات تلاوت فرماؤ۔ دعا ہے مالک سارے مومنین و مومنات دی عبادت قبول فرمائے۔ اللہ بانی مجلس بھائی فدا حسین دا اہتمام قبول فرمائے۔ جنہاں جنہاں تعاون امداد کہیں قسم دے کیتے، مالک جو انہاں دے مرحومین درجات بلند فرمائے۔ اللہ لجپالاں دی زیارات دا سلسلہ مکمل بحال فرما۔ جیویں امیر لوگ ویندے پئن، زمینی رستے کھلن جو غریب لوگ ہی حسین دی زواری تے ونڄ سڳن۔ کہیں جھولی اچ پتر نئیں تاں اللہ وارث عطا فرمائے۔ مالک ساݙے حقیقی وارث دا جلد ظہور فرمائے۔ اللہ سانوں اس قابل بݨائے کہ شہنشاہ دی زیارت توں مشرف تھی سڳوں۔ انہاں دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات تلاوت فرماؤ۔ ہے اجازت، ذکر شروع کروں؟ اے انہاں لجپالاں دی کہاݨی، اے انہاں عظیم لوگاں دا تذکرہ جنہاں صحرا کوں معلی چا بݨایا۔ میں چار شعر تہاݙی توجہ واسطے تہاݙیاں جھولیاں تک پہنچینداں۔ جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا، جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا، وہ اپنے باپ کا ہوتا ہے پر نہیں ہوتا۔ بسم اللہ جی، بسم اللہ جی۔ جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا، وہ اپنے باپ کا ہوتا ہے پر نہیں ہوتا۔ یہ جا نماز ولا ہے، سکون سے بیٹھو، ادھر ادھر کا تماشا ادھر نہیں ہوتا۔ کیا بات ہے یار، تھوڑے سنا۔ حیدری۔ یہ جا نماز ولا ہے، سکون سے بیٹھو، ادھر ادھر کا تماشا ادھر نہیں ہوتا۔ علی نے خود کو سمیٹا ہے ایک نقطے میں، وگرنہ تم سے علی مختصر نہیں ہوتا۔ شعر اڳلا سݨنے، علی نے خود کو سمیٹا ہے ایک نقطے میں، وگرنہ تم سے علی مختصر نہیں ہوتا۔ علی لحد میں میرے ساتھ ساتھ چلتے ہیں، علی کو علم ہے تنہا سفر نہیں ہوتا۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی، مالک تہانوں رنگ لاوے۔ ہݨ ہک شعر پڑھداں شان حسین دا، تساں مزید مجلس سݨݨ واسطے تیار ہو ویسو۔ شاعر آل محمد آہدے، میں کربلا ڳیاں جنت دے لالچ تے، کیونکہ کربلا ونڄو قبلہ جنت ملدی ہے نا۔ شعر بڑا، وݙے شاعر دا لکھا ہویا شعر ہے۔ انہاں لکھے، یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں۔ توجہ فرمیسو، یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں، یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں۔ تھوڑا ذہن میݙے پاسے رہسی، بھائی ہونی رکھ گھنسن تے میں اڳلا ڳل مکمل کریساں۔ یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں۔ ہݨ میݙے پاسے ݙیکھݨے، یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں، کرب و بلا کو دیکھ کر نیت بدل گئی۔ حیدری۔ قبلہ چار شعر ہور شان حسین دے عرض خدمت ہن۔ اے حسین اب تک گل افشاں ہے تیری ہمت کا باغ، آندھیوں سے لڑ رہا ہے آج بھی تیرا چراغ۔ تو نے دھو ڈالے جبینِ ملتِ بیضا کے داغ، تیرے دل کے سامنے لرزاں ہے باطل کا دماغ۔ فخر کا دل میں دریچہ باز کرنا چاہیے، جس کا تو آقا ہے اس کو ناز کرنا چاہیے۔ حیدری۔ تو اگر زندہ ہے تو یہ کیا عجب ہے یا حسین، دین حق زندہ تمہارے ہی سبب ہے یا حسین۔ ویر ہݨ میݙے پاسے ݙیکھیں، دین حق زندہ تمہارے ہی سبب ہے یا حسین، ہم تو کیا غیروں کو بھی تیری طلب ہے یا حسین، اور کافروں کے دل میں بھی تیرا ادب ہے یا حسین۔ جور و استبداد کے بس تو نے توڑے سب ستون، اور نکالا کفر کے سر سے تکبر کا جنون۔ ساری دنیا آج تیرے سامنے ہے سرنگوں، تو نے دشمن کے ارادے کا کیا جنگل میں خون۔ تیری قربانی نے حق کا بول بالا کر دیا، اور تا قیامت منہ یزیدیت کا کالا کر دیا۔ مل کے حیدری۔ اللہم صل۔ کجھ سفر ایویں الٹا سدھا بݨ ڳئے، کجھ روڈاں دی حالت ایویں بݨ ڳئی ہے، جتھاں 2 گھنٹے لڳدے ہن، اتھاں 4 پئے لڳدے ہن۔ میݙے بھرا ہن فدا حسین، میں کافی دیر اتھیں ٻہواں، پچھلے سال میں لیٹ پڑھے، تے وت وی انشاءاللہ انہاں دی حسب منشا نوکری ہوندی رہسی۔ اڄ میں پہلے حاضر تھی ڳیاں، ہݨ مجلس میں تہاکوں امام حسین دا ذکر سوہݨا ہے، سوہݨا ذکر سوہݨا کر کے سݨاواں۔ کجھ قصیدے ہی پڑھاں، مصائب ہی پڑھاں۔ تساں میݙے حق دعا فرمیسو، میں تہاکوں دعا کریساں۔ لجپال گھرانہ ہے مدینے آلے سیداں دا۔ کائنات اچ پہلا گھرانہ ہے جیڑھا نیت کوں ݙیکھ کے عطا کریندے۔ جتنا گناہگار ہیں کربلا لڳا ونڄ، ونڄ کے ضریح حسین دے نال کھڑ کے گناہ دی توبہ چا کر۔ اے تاں او کریم گھرانہ ہے جنہاں حر کوں وی معاف چا کیتا ہا۔ اے ݙیہدن صرف نیت، رنگ دا کالا ہے، ہونٹ موٹن، زبان اچ لکنت، اشہد کوں اسد پڑھدن۔ نیت ٹھیک ہے، مدینے دے لوگ آ ڳئن، انہاں آکھے تیݙی زبان ٹھیک نہیں، تیں بانگ نہیں ݙیوݨی۔ جناب بلال فرمیندن، زبان ٹھیک نہیں بݨائی تاں میݙی اللہ نہیں بݨائی۔ انہاں آکھے تیں بانگ نہیں ݙیوݨی، ساݙا بانگاں ݙیسی۔ بلال آہدے فجر ہی تھیسی تاں ݙیسی۔ او جیڑھے مجلس سݨݨ آلے ٻیٹھے ہو، انہاں آکھے قدرت دا نظام ہے، چلدے ݙینہہ تھیندے، وت رات تھیندے۔ جناب بلال فرمیندے، تہاݙیاں ساݙیاں ڳالھیں سݨ کے جے اڄ آلی رات ہی دھم پئی تاں میݙے حبش اچوں آوݨ دا فائدہ۔ کیا بات ہے یار تہاݙے سݨݨ دی۔ انہاں آکھے دھمے یا نہ دھمے، تیں بانگ نہیں ݙیوݨی۔ اس آکھے نہ ݙیساں، جے دھم پوونے تاں بانگ کو کھائے ݙیسی۔ ٹر پئے تے دروازۂ سیدہ تے آ کے ٻہہ ڳئے۔ ایویں بازو تے سر رکھ کے ٻیٹھے۔ پاکاں دی دائی نے آ کے ݙٹھے، آ ویرݨ، مالک رنگ لاوی بھئی۔ اے میݙے کافی عرصے توں بھرا ہن۔ میں رنگروٹی دیاں مجلسیں کراچی اچ پڑھیاں۔ اے اوں دور توں ہݨ تک کراچی ہوندن۔ اللہ انہاں کوں زندگی ݙیوے لمبی۔ مالک انہاں کوں دنیا اچ کہیں کتے کمینے دا محتاج نہ کرے۔ اتھوں آ کے ذکر امام حسین کریندن۔ انہاں دا سفر زیادہ ہے، ساݙا جتنا سفر ہووے وت ہی تھوڑا سفر ہے۔ تو ہݨ جیویں انہاں نیت نال پھوڑی وچھائی ہے، سئیں ڄاݨدن نیت کوں۔ تے میں اونویں نیت نال تہاکوں مجلس پیا سݨینداں۔ بڑی روحانیت ہے مجلس پاک دی۔ مولا گواہ ہے، اے سوہݨی داد تے سوہݨی دعا پئی ملدی ہے۔ اللہ کرایہ آلی داد توں بچاوے۔ او کرایہ آلی داد نہیں، کرایہ آلی لعنت ہوندی ہے۔ مالک اوندے چوں تہاکوں ساکوں بچا کے رکھے۔ ایہا سوہݨی داد ہے جیڑھی ملدی پئی ہے۔ ہیں؟ آسن قبراں تے لڳسن خبراں۔ قبر اچ ہی پتہ لڳ ویسی۔ تے میں تاں ݙٹھے، میکوں نیٹ تے چھوہراں ݙکھائے، اتھاں ہی کن نپی کھڑن کرایہ آلے۔ کن نپی کھڑن تے پرائے بندے کٹیندے ودن۔ او جیڑھا اتھاں تیݙا اے حشر ہے، اڳاں کیا تھیسی؟ ولا ای حسین نال چلاکی کر۔ ولا ای کل چلاکی کر محسن اسلام نال، محسن انسانیت نال۔ میں قصیدہ، تساں میݙے پاسے ݙیکھسو، بانیاں دی تاں ڈیوٹی، آندے رہسن، ویندے رہسن، تہاݙا ذہن ذاکر آلے پاسے راہوے۔ پاکاں دی دائی آئی، بلال کوں پریشان ݙٹھا، اندر ڳئی، بی بی، بلال پریشان ہے۔ میری سیݨ فرمیندن، میرا چاچا بلال۔ آہا۔ ونڄو چاچے کوں آکھو، سیݨ پئی فرمیندی ہے، پریشان جو ہو تاں ݙسو تاں سہی، پریشانی دی وجہ کیا ہے؟ ٻاہر آئی، بلال۔ جی دائی۔ ݙسو بی بی the حکم ہے، کیں پریشانی ہے؟ بازواں توں سر چا کے دائی دو ݙیکھے تے جلدی نال جا، میری طرفوں میری سیݨ کوں آکھ، تہاݙا دور دراز دا نوکر، تہاݙے ٻالاں دے کھݙاوݨ والا بلال پیا آہدے، بی بی، میں جانتا ہوں یہ شمس پیکر تمہارے قدموں کی دھول کا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ میری انا کا تو کچھ نہیں ہے، اصل تقدس اصول کا ہے۔ کسی نے کل صبح اذان دے دی، یہ قتل عوج رسول کا ہے۔ کیوں؟ بی بی، زمانہ سارا یہ جانتا ہے، بلال نوکر بتول کا ہے۔ حیدری۔ سبحان اللہ، زندگی مانی۔ بسم اللہ بابا، بچے جی، راہ سݨاؤں۔ میں جانتا ہوں یہ شمس پیکر تمہارے قدموں کی دھول کا ہے۔ میری انا کا تو کچھ نہیں ہے، اصل تقدس اصول کا ہے۔ کسی نے کل صبح اذان دے دی، یہ قتل عوج رسول کا ہے۔ کیوں؟ بی بی، زمانہ سارا یہ جانتا ہے، بلال نوکر بتول کا ہے۔ تو حکم سورج کو دے دے، بی بی کرے قواعد میں بے ثباتی، بلال حبشی دعا کرے گا، ہو تیرے حسنین کی حیاتی۔ بی بی فرمائے، چاچے کوں آکھو سم ونڄو، جے تئیں اذان نہ ݙیسو، اے تئیں دھمسی وی نہیں۔ بلال سم ڳیا، رات رک ڳئی۔ بلال سم ڳیا، مدینے آلے ہر کوئی سم ڳئے، رات رک ڳئی۔ جاڳدن، رات رکی ہوئی ہے، ولا سمدن، وت جاڳدن، رات رکی ہوئی ہے۔ اوکھی ویلے سیداں دو آندے ہیں۔ اوکھی ہووے ہا نا، وت آندے ہیں۔ نبی دے کول آئے، آقا، قیامت آ ڳئی ہے، رات نہیں پئی دھمدی۔ سئیں فرمیندن، او ٻیٹھا وے بلال، تے ونڄو اوں کول پچھو۔ جوانی ماݨے، جوانی ماݨے۔ بلال دے کول آئے، بلال! جی بھائی۔ او قیامت آ ڳئی ہے؟ آہدے نہیں۔ اے رات کیوں نہیں پئی چلدی، رکی ہوئی ہے؟ حسنین دا گداگر مسکرا کے فرمیندن، اور مؤذن ڈھونڈ کے لاؤ، سورج اپنا آپ بناؤ۔ ہائے، ہائے، ہائے۔ حیدری۔ بلال دا اشارہ سمجھے نے، قدماں تے آئن۔ آہدن اپݨے امام دا واسطہ ای، اذان ݙے۔ حسنین دے گداگر نے وضو کر کے گلدستہ اذان دو قدم چائے، انہوں رات دھمݨا شروع کر ݙتے۔ اس واسطے میں گزارش کر رہا ہاں، جو پتھروں میں شناخت اپنی کرا رہا ہو، وہ لال ڈھونڈو۔ سیاہ چہرے پہ سمٹا سمٹا ہو ماہتابی جمال ڈھونڈو۔ قبلہ، نیت دا سودا ہے۔ ڳالھ ہے نیت دی۔ نیت ٹھیک ہووے تاں اے منٹ ہی نہیں لیندے، حر بݨا چھوڑیندے۔ نیت ٹھیک نہیں تاں اپݨے قریب ہی نہیں آوݨ ݙیندے۔ حکم ہووے تاں میں جناب نوں ہݨ ݙو ترائے قصیدے سݨاواں۔ لجپالاں دی شان دے سارا ݙینہہ قصیدے سݨدے رہسو۔ یقیناً میݙے حق اچ دعا، آؤ بھائی، دعا فرمیسو۔ مل کے نعرہ حیدری۔ بہت بڑا نعرہ حیدری۔ اللہ ساؤنڈ والے بھرا دی زندگی دراز کرے۔ تھکے ودے ہاسے، چہلم گزرے ہوئے ہن، جھگڑات ہن۔ راتی میں تقریباً 1، 1:30 وڄے ملتان آ ستا، اس مجلس واسطے پروں سفر کر کے آیاں۔ او جگراتے دا بوجھ ہوندے آواز تے، ڳلے تے۔ مجلساں اتنیاں، ݙینہہ رات امام حسین دا ذکر شروع ہے، کوئی منٹ نہیں، کوئی سیکنڈ نہیں جیڑھے سیکنڈ which حسین دا ذکر نہ پیا تھیندا ہووے۔ تو اللہ زندگی کرے ساؤنڈ والے بھرا دی، ساؤنڈ سیٹ بڑا اچھا گھن آئے۔ انشاءاللہ نظام شام تک ٹھیک رہسی، میݙے مولا کوں منظور ہے۔ ہک مل کے نعرہ حیدری۔ اڄ میرا ایہو عنوان ہے، جیندی مشہوری اذان ہے۔ اڄ میرا ایہو عنوان ہے، جیندی مشہور اذان ہے۔ اڄ میرا عنوان ہے، جیندی مشہور اذان ہے۔ اڄ میرا او عنوان ہے، جیندی، تساں میݙے پاسے ݙیکھو بھائی، انہاں دریاں گھتݨیاں یار، تہاݙا ذہن میݙے پاسے۔ جیندی مشہور اذان ہے۔ لجپال سیدا لازوال بخشی ایکوں شان ہے حیدری۔ شعر ایݙا وݙا پڑھاں، تہاݙے ہاں ٹھر ونڄن۔ ماحول پہلے جنت نما ہے، جنت توں کم ماحول نہیں ہے ہی جنت۔ اللہ دے نبی فرمیندن، بلال، اڄ کعبے دی چھت تے اذان جا ݙے۔ ایویں ٹرے کعبے دو تے سوچیندا ویندے، اڳے تاں کعبے دو منہ کر کے بانگ ݙیندا۔ قبلہ دعا، اڄ چھت تے ونڄݨے اذان ݙیوݨے، کنتے منہ کریساں تے اذان ݙیساں۔ چھت تے آ ڳئے، آقا حکم ݙیو نا، زمین دو منہ کراں، آسمان دو منہ کراں، کنتے منہ کر کے اذان ݙیواں؟ اللہ دے نبی کیا فرمایا ہے؟ فیصلہ جلی تے میرا، اس پاسے پھیر چہرہ، کھڑا جیڑھے پاسے مرتضیٰ۔ اوئے ہوئے ہوئے، بسم اللہ جی۔ مہربانی، مہربانی بھائی، مہربانی بھائی، بیرون۔ بسم اللہ، زندگیاں ہونے۔ اللہ دے نبی کیا فرمایا ہے؟ فیصلہ جلی، اس پاسے پھیر چہرہ، کھڑا جیڑھے پاسے مرتضیٰ، تسکین ہے ہر روح دی، ݙے اذان اللہ دی، حکم پیا ݙیندئی مصطفیٰ۔ تانگھ وچ ہے اڄ خود کبریا، ݙتی اذان بلال، اے پھیل ڳئی جڳ وچ ڳالھ، اے ݙتی اذان بلال، اے پھیل ڳئی جڳ وچ ڳالھ، اے کعبے دا کعبہ بݨ ڳئی کل ایمان۔ مہربانی، مہربانی۔ عظیم خاندان دا ذکر ہے، کتنے عظیم رنگ سݨدے ٻیٹھے ہو۔ مالک تہانوں رنگ لاوے، اللہ تہانوں دنیا اچ کسے کتے کمینے دا محتاج نہ کرے۔ ہک قصیدہ فرمائشی بابے خادم حسین شاہ ہوݨی پڑھدے ہن، میں ہݨے لتھاں، میکوں حکم ملے، 38 والی سرکار، درجات بلند ہوندے۔ تھیندا انشاءاللہ، میں تہاݙے نال ٻہر کرینداں ڳالھ۔ ہݨ میں تہاݙے نال کرینداں، میں کوشش پوری کرینداں انشاءاللہ۔ او تھوڑا جیہا ہک مسئلہ بݨ ڳئے ساݙے ہک قبلہ ثقلین شاہ صاحب ڈی ایس پی، انہاں the accident تھیا تے فوت ہن، انہاں دی 40ویں the debt وی کل رکھی کھڑے ہن۔ او ساݙا ہک گھر دا، اتھاں وی حاضری ضروری ہے۔ او تھوڑی جیہی ٹائم دی سیٹنگ کر کے میں کوشش پوری کرینداں کہ تیݙے کول حاضری کراں۔ تساں ملنگ ہو، عزادار ہو، عزادار محترم ہوندن۔ جیڑھے پھوڑی وچھاون امام حسین دی، محترم ہوندن۔ عزت دار لوگ حسین دی پھوڑی وچھیندن۔ عزت دار لوگ حسین دی پھوڑی تے آ ٻہندن۔ قصیدہ سݨاؤں بابے خادم حسین شاہ دا بھئی۔ حکم ہے سارے بھراواں دا مل کے حیدری۔ فرمیندے ہوندے ہن، دل میرے دی مرضی اے، دل میرے دی مرضی اے، میں سݨاواں شاہ دا قصیدہ۔ بسم اللہ، بسم اللہ۔ دل میرے دی مرضی اے، میں سݨاواں شاہ دا قصیدہ۔ ہاں، دل میرے دی مرضی اے، میں سݨاواں شاہ دا قصیدہ۔ کل موالی اڳلے پچھلے، کل موالی اڳلے پچھلے، مل کے مارو نعرہ علی۔ 18 ذی الحج دا روز، مقام خم غدیر، بݨ ڳیا پالاناں دا منبر۔ اٹھاں دے پالان لہہ ڳئے، ڈھیر سارے اٹھاں دے۔ اللہ دے نبی منبر تے آئن، آواز قدرت جبریل، جی رب جلیل، عبادت چھوڑ، زمین دو منہ موڑ، ونڄ میرے محبوب کوں آکھ، اللہ پیا فرمیندا ہے، تیرا میرا پیار سوہݨا، بنھ بھرا کوں دستار سوہݨا۔ بسم اللہ جی، بسم اللہ جی، حیدری۔ اللہ پیا فرمیندا ہے، تیرا میرا ٻہوں پیار سوہݨا، بنھ بھرا دستار سوہݨا۔ ہاں، میں جو اللہ تیݙے نال ہاں، میں جو اللہ تیݙے نال ہاں، بے شک بلند کر ݙے بازو علی۔ ہتھ اچا حیدری۔ آؤ جیڑھے خصوصاً غازی شہنشاہ دے نوکر ہو، اوہ سارے دے نوکر ہیں۔ کوئی بندہ اپݨے آپ کوں ہک دے نام مخصوص کیتا ہوندے، میں فلاں پیر دا نوکر ہاں۔ جیڑھے علماں والے دے خصوصی مرید ٻیٹھے ہو، 11 یا 13 سال دا سن، سرکار صفین دے میدان اچ ایویں تلوار دی جھمب ماری۔ صحیح العقیدہ صحابی عباس دی تلوار کھڑے ݙیہدے ہن۔ ہک ٻئے دا مونڈھا ہلا کے آہدن، ݙیکھو تاں سہی، تلوار غازی پئی چلدی، ایویں لڳدا ہے جیویں بھا پئی ٻلدی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بسم اللہ جی، حیدری۔ ہک ٻئے دا مونڈھا ہلا کے ودے آہدن، ݙیکھو تاں سہی، تلوار ایویں لڳدا ہے جیویں بھا۔ سارے آؤ رل کے ݙیکھو، سارے آؤ رل کے ݙیکھو، ودا کیویں لڑدا ہے ٻچڑا علی۔ جوانی ماݨے، جوانی ماݨے، جوانی۔ بسم اللہ جی۔ انعام ہی تہاکوں پراݨا قصیدہ ہݨ سݨاؤں بھئی۔ او جیڑھا بزرگ ذاکر پڑھدے ہن، جیڑھے میݙے چٹی ݙاڑھی والے بابے ٻیٹھے ہو، ہݨ قصیدہ تہاکوں میں تہاݙے حساب والا سݨاواں۔ جواناں کمال دی داد ݙتی، کمال۔ تساں بزرگاں دعا کیتی، مالک تہاݙے ٻچیاں دی زندگی دراز کرے۔ تو ہک قصیدہ میں ہݨ تہاکوں بزرگاں دی یاد سݨاواں، صلوات اچی آواز نال تلاوت فرماؤ۔ کئی بندے ہن تے مڑ مڑ ݙیہدن، کتھائیں کوئی دیگاں دے انتظار اچ تاں نہیں وے ٻیٹھے۔ کوئی حال دیر ہے بابا، اڄاں دیگاں ہݨ پیاں پکدیاں ہن۔ اتھائیں قنات ہی ہونی، لنگر کھاوݨا ثواب ہے بھائی، لیکن قنات ہی تاں ہونی چاہیدی ہے اتنے تک۔ فدا حسین کوں میں آکھساں انشاءاللہ اڳلے سال قنات ہوسی، اتنے تک ہووے، اینوں رستہ ہووے آوݨ دا۔ تے جیں ویلے لنگر دا اعلان تھیوے، پچھے ہردم ونڄ لنگر، بندہ جیندا ہی حسین دے لنگر واسطے ودے۔ لنگر وی کھا تے آ کے نیازاں دے خرچ ݙیکھ۔ اپݨے ثبوت دنیا کوں ݙیندا ودائے حسین۔ مہنگائی ہے عروج تے ول وی زوار ݙیکھ، آدم دے کتنے ٻال پلیندا ودائے حسین۔ مل کے بہت بڑا نعرہ حیدری۔ میں کوشش کرینداں بھئی تھکے ہوئے آواز نال، تو میں اگر پراݨا قصیدہ ایویں سوہݨے رنگ اچ، ایویں تھوڑی جئی خوشبو تہاکوں بزرگاں دی آ ونڄے، تاں انہاں دے حق اچ دعا تاں کر چھوڑائے۔ مل کے بہت بڑا نعرہ حیدری۔ ہو یا علی، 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 جوڑی جیوی۔ حیدری۔ ہو یا علی، یا علی، یا علی، جوڑی جی۔ کرو علی، علی تساں جیڑھے ٻیٹھے ہو موالی، کرو۔ ٻیٹھے ہو موالی، کرو علی، علی تساں۔ جیڑھا پیو کوں نہ بھلے ہوندا پتر حلالی، کرو علی، علی تساں۔ مہربانی، مہربانی، مہربانی۔ حیدری۔ مہربانی ویرو، جوانی ماݨے۔ بسم اللہ، ٻچے نال وسدے رہو۔ ابن زیاد دا دربار، اس دربار اچ علی دی محبت دا پروانہ ہے جناب مختار۔ ایویں ہتھکڑیاں نال ہے نا، ایویں سامݨے کھڑ ڳئے، اتھے تخت تے ٻیٹھے، ایویں چپ کر کے۔ اس آکھے، جیویں آیا ہاویں سلام آکھیا، تیݙیاں قیداں رہا کر ݙیواں۔ جناب مختار فرمیندن، جیڑھی زبان علی علی کرے، تیں جیہاں کوں سلام نہیں آہدی۔ اس آکھے، تیݙی زندگی موت میݙے ہتھ، اگر میں چاہاں تینوں قتل کرا سڳداں۔ جناب مختار فرمیندن، زمانے دا نظام بدل سڳدا ہے، زمین آسمان، آسمان زمین، سارے زمانے دا نظام بدل سڳدا ہے، میݙے پیر علی دا فرمان نہیں بدل سڳدا۔ میکوں علی فرمایا، 3,83,000 دشمن میݙے پتر دا مریسیں، وت تیݙے اتے موت آسی۔ ماریا ہک نہیں تے موت پہلے۔ اس طرح جناب مختار فرمیندن، بزدل فوج توں میں نہ ݙردا، پنج تن دا حبدار نہیں مردا، ساکوں ہے سہارا میݙا، ݙرنا فضول ہے، ساکوں ہے سہارا میݙا، ݙرنا فضول ہے۔ اے یارا چن نال آئی سیݨ بتول ہے۔ اوئے ہوئے۔ چن نال آئی سیݨ بتول ہے۔ اے غازی دے نال آیا نجافت والی، کرو علی علی۔ جیڑھے ٻیٹھے علی۔ ٻہوں سوہݨا وے علی اکبر۔ ہݨ شاہ صاحب ہوݨی فرما رہے ہن علی اکبر دے متعلق۔ اتنا سوہݨا ہئی جیکوں ہک ہک رات اچ کئی کئی دفعہ پیو چمدا ہئی۔ علی اکبر دا صدقہ، مالک تہانوں جلدی کربلا ݙکھاوے۔ ونڄ ݙیکھو پیو پتر دا پیار کتنا ہے، علی اکبر پیو دے پاسے نال ستا ہوئے۔ ہک رات ڈھلدی پئی ہئی رات، شبیر اپݨا بستر چھوڑ علی اکبر دی سرہاندی ٻہہ کے پتر دی مس ٻیٹھے چمدے ہن۔ تے حسین دیاں ہنجوں علی اکبر دے چہرے تے ڈھٹھیاں۔ ایویں جاڳے، آہدے بابا راتیں ٻیٹھے چمدے ہاوے، ݙینہہ نہ تھیوے۔ سید آہدے اکبر، پہلی دفعہ تاں نہ پیا چمدا۔ ہر رات ترائے ترائے دفعہ اٹھی اٹھی کے چمدا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ شبیر عمامہ ٻدھایا۔ قبلہ وݙے آغا مرحوم درجات بلند ہوون آغا جی دے۔ ایہو آکھاں، میں لکھ دفعہ آکھاں۔ آہدے بابا راتیں ٻیٹھے چمدے ہو، ݙینہہ نہ تھیوے ہو۔ شبیر فرمیندن کوئی پہلی دفعہ ہݨ پیا چمداں؟ میں تاں ہر رات ترائے ترائے دفعہ اٹھی اٹھی کے چمداں۔ قبلہ وݙے آغا سئیں ہوݨی فرمیندے ہوندے ہن، حسین عمامہ ٻدھائے، آخری پیچ ولا کے ہک پلو ودھا کے رکھن، آخری پیچ ولا کے فرمیندن، اکبر دی ماں کنڈ کر، میں تہاݙے ٻچڑے دی پڳ پوری کراں۔ بی بی آہدی ہے ہر کوئی ݙیکھے میں نہ ݙیکھاں۔ سید آہدے توں ماں ایں متاں مر ونڄیں۔ بی بی آہدی ہے جیویں مرضی آوی پڳ ٻنھا۔ حسین ٻچڑے دی تحت الحنک ولائی ہے۔ بی بی آہدی ہے ٹر ڄل ہݨ پھپھی کوں مل آ۔ اتھاں آئے جتھاں پالݨ آلی ماء ٻیٹھی ہئی۔ آہدی ٻیٹھی ہئی، سوہݨا ہی ٻہوں ہئی تے بچدا ہی نہیں۔ علی اکبر نال آ کے آہدے، اماں میݙا سلام۔ ایویں ݙٹھس نا، تحت الحنک ولی ہوئی ہئی۔ کفن نما چولا پاتی کھڑے۔ آ یار، پراݨے لوک ٻیٹھے ہو، تہاکوں پراݨی ذاکری، پراݨے رنگ ہی سݨاواں۔ میݙی سائݨ اٹھی ہے، علی اکبر دے ڳل ٻانہہ پا کے آہدی ہے، تیکوں کئیں آکھئے میں رس پئی آں، میݙی اکھیاں دی اے بینا۔ آؤ جیڑھے پراݨا ماتم سݨدے ہو جی۔ ہو میں تاں خوش تھئی آں، اپݨی توں آن لہندی مس چموا۔ جی بابا۔ کھڑ بھائی، کھڑ بھائی۔ کربلا نہیں بݨ ڳئی، کربلا نہیں۔ تیکوں کئیں آکھئے میں رس پئی آں، میݙی اکھیاں دی اے بینا۔ میݙے تھکے ہوئے سر دو نہیں ݙیکھݨا۔ ہو میں تاں خوش تھئی آں، ماء اپݨی توں آن لہندی مس چموا۔ جی میݙا ویر، جی میݙا ویر، جی میݙا ویر۔ تیکوں سال 18 برقعے وچ ہئی پالیا دکھیا ہاں ڄائی۔ سݨسو، آہدی ہاوی موسم سہرا آ پاوݨ دا۔ جی، او کھڑا تحت الحنک۔ ہاں جی، کھڑ بھائی، رک بھائی۔ اللہ مان، اللہ مان۔ تیکوں سال 18 برقعے وچ ہئی پالیا دکھیا ہاں ڄائی۔ ہاوی موسم سہرے او پاوݨ دی، کھڑے تحت الحنک۔ ہاں جی، جی۔ او ہاوی موسم سہرا او پاوݨ دی، او کھڑے تحت الحنک۔ ہاں، او کولا۔ توڑے ماری ونڄاں، تہانوں علی اکبر دا ہک ویݨ ضرور سݨینداں۔ شالا ٻچڑے جیونی، شالا جوانی ون۔ ایہو پڑھا تیکوں سال 18 برقعے وچ ہائی پالیا دکھیا۔ آ ڄائی۔ ہائے، ہائے۔ ہاوی موسم سہرا ہو پاوݨ دی۔ کھڑے تحت لہنا اوکھ ولا۔ کافی پڑھ ڳیا، تقریباً 35، 36 منٹ میں پڑھی کھڑاں۔ جلسے دی مجلس اتنی پڑھݨی چاہیدی ہے جتنی پڑھی کھڑاں۔ تہاݙا ہنجواں دا احترام ہے، 5 منٹ دی مجلس ہور ہی پڑھداں۔ علامہ حسین بجاڑا صاحب قبلہ فرمیندے ہن، گھوڑے تے چڑھائے، خیمہ دے در دو ٹرائے، پہلے ماں سینہ چمے، ول پھپھی ݙاڑھی چمی ہے، تریجھی وار نہ ماں روکے، نہ پھپھی روکے، گھوڑا کھڑ ڳئے۔ علی اکبر آہدے، کیوں نہ ٹردا؟ حیوان سر دا اشارہ زمین دو کیتے۔ علی اکبر ݙٹھے، 3.5 سالاں دی بھیݨ گھوڑے دے سنب پکڑی ویندی ہے۔ آہدی ہے، میݙے بھرا دا گھوڑا، میݙے بھرا کوں نہ۔ اللہ مان، اللہ مان، اللہ۔ جی بسم اللہ، جوانی ماݨے، جی بسم اللہ، جی بسم اللہ۔ علی اکبر آہدے، معصومہ کیا چاہندے ہو؟ بی بی آہدی ہے، رکاب وچوں پیر کڈھ۔ بھرا دیاں تلیاں چم کے معصومہ ٹورائے۔ کئی دفعہ بابے سݙے تے وت ٹورائے۔ علی اکبر میدان اچ آئن، ہکل لئیے، بابا جلدی آ، میں لہندا پیاں۔ حسین تلیاں ٹیک کے اٹھے، آہدے، آندا پیاں۔ قیامت دا منظر ہئی۔ علی اکبر دی سرہاندی ٻیٹھن، رو کے ٻیٹھے، آہدن، ٻہوں اوکھا آیاں، تیݙی لاش اتے نہیں طاقت بدن اچ رہ ڳئی۔ ہائے، تیکوں لہندا ݙیکھ کے گھوڑے توں، او تیݙی امڑی خا، جیڑھا جوان اولاد والے ٻیٹھے ہو، سر چوائے۔ میݙی حسرت ہئی تیݙی جنڄ چڑھدی، اوہا حسرت دل وچ رہ ڳئی۔ تیݙے پتر ہوندے میں مہار تے چیندا، او تیݙی لاش اٹھاوݨی۔ کھڑے بھائی، حوصلہ، حوصلہ بھائی، حوصلہ، جوانی ماݨے۔ ٻڈھڑے پیو اوکھی چاہیے، سوکھیاں نہیں چویندیاں جواناں دیاں۔ شالا کہیں کوں نہ چاوݨیاں پوون، شالا کوئی ضعیفہ ماں جوان دا ݙکھ نہ ݙیکھے۔ ہر قدم تے پچھدا آندے، ایں چا کے نا، اے ایں چا کے پچھدا آندے، طبیعت دا کیا حال ہے؟ آہدے، بابا مینوں خیر ہے۔ توݨی اوکھا ویلا ہے، اسی پیو کوں تسلی آندا ݙیندے۔ آہدے، بابا مینوں خیر ہے۔ حسین ولا ولا پتر دی ݙاڑھی آندا چمدے۔ اڄاں خیمے کجھ دور ہن، علی اکبر دا سر مونڈھے توں لہݨ لڳے۔ سید آہدے، توݨی ماں تئیں تاں جیندا لڳا ڄل، توݨی بھیݨیں تئیں تاں جیندا ڄل۔ ستویں قنات دے اندر زخمی بابے زخمی پتر سمائے۔ میں اتھائیں دعا کرینداں، جتنیاں ہن، کجھ میݙیاں ماواں ہن، کجھ میݙیاں بھیݨیں ہن، حسبی نسبی سیداں، کہیں دا پتراں، کہیں دا بھرا، شالا کہیں بھیݨ دا کنوارا بھرا نہ مرے، شالا او نہ مرے جیندی بھیݨ سہرے بݨائی ودی ہووے۔ اللہ نہ کرے بابا جی ایسا ہو ڳئے، بھرا ٹر ڳئے، غسل کفن ملے، بھیݨ پرے روسی، جنازہ چاوݨ لڳدن، وارث آہدن، آ بھرا دا منہ ݙیکھ۔ اوں ویلے ایویں آندی ہے جیویں جھڳ توں پاݨی آندے۔ خالی ہتھے نہیں، سہرا چا کے آسی۔ پہلے سہرا پویسی، ولا ڳانا بݨ کے بھرا دے کفن نال بھیݨ اپݨی چادر کوں ڳنڈھ ݙیسی۔ کہیں ویلے آکھسی، ماما اینکوں آکھ مینوں پلوں ٻدھاوی ݙیوے۔ کہیں ویلے آکھسی، چاچا بھرا میݙے نال کیوں نہیں ٻلیندا؟ کہیں ویلے بھرا دا منہ چم کے آکھسی، اکھیں بھال میں پلوں ٻدھی کھڑی ہاں۔ حوصلہ بھئی، اکھیں بھال میں پلوں ٻدھی کھڑی ہاں۔ 3.5 سالاں دی ٻچی ہے، علی اکبر دی عبا پکڑی ہے، اپݨی چادر نال ڳنڈھ ݙیوݨ لڳی ہے۔ سید آہدے، کیا پئی کریندی ہیں؟ رو کے آہدی ہے، ہر دم پلوں بھرا ونڄ بھیݨیں ٻنھیندی آں، ہر دم پلوں بھرا ونڄ بھیݨیں ٻنھیندی آں، میں وی پلوں بنھݨ تے سوݨ پئی کرے۔ کھڑ بھائی، اے تاں کربلا نہیں بݨ ڳئی۔ جی میݙا ویر، جی شالا ماتم قبول ہووے، ماتم قبول ہووے۔ ہر دم پلوں بھرا ونڄاں بھیݨیں بنھیندیاں، میں وی پلوں بنھݨ تے سوݨ پئی کرے۔ کھڑ بھائی، کھڑ بھائی، اے تاں کربلا دا منظر ہے یار۔ آہدی ہے، بابا میݙے بھرا چھاتی تے ہتھ کیوں رکھے؟ سیدہ دے بھرا کوں برچھی لڳ ڳئی ہے۔ آہدی ہے، بابا نیزہ کڈھو، متاں میݙا بھرا بچ ونڄے۔ ہتھ ٻدھی کھڑا، ماواں دے دل نازک ہوندن، پتر سمجھ کے معاف کریسن۔ سیدہ آہدے، تیݙے بھرا دی برچھی کڈھاں؟ آہدی ہے، کڈھو بابا۔ حسین زانو زمین تے ٹیکائے، ہک ہتھ علی اکبر دی چھاتی تے، ݙوجھا برچھی چ رکھے، برچھی نہیں ہلی، لاش ہی ہلی ہے۔ ٻڈھڑی مائی رہ آئی ہے، جیویں تسا پاݨی دو آندا ہے، ناں لا کے کھڑی آہدی ہے، میں ہاں ملیساں، توں برچھی کڈھ، توں برچھی کڈھ گھن، اپݨی نہ جڑدی تاں غازی کوں سݙ چا، اپݨی۔ جی، جی بھائی۔ او جوانو، برچھی نہیں آئی، جگر ہی نال ہے۔ لب ہلن تاں پیادہ ونڄے کوئی مدینے، کوئی مدینے، دکھیا کوں آکھے، دکھیا کوں آکھے، تیݙا ویر مر ڳئے، تانگاں لہا چا۔ کھڑ بھائی، چھوڑ ݙے، میں اڳے لوین پڑھاں۔ سارے ماتمی آہدے ہو پڑھاں۔ دعا ہے شالا جوان نہ مرے۔ اگر جوان مرے تاں ضعیفہ ماں شالا پہلے مر ڳئی ہووے۔ اگر ماواں ہوون تاں ویرݨ میت چاوݨ ہی نہیں ݙیندیاں۔ شبیر چیندن، علی اکبر دی ماں جھندی ہے۔ فرمیندن، عالیہ اکبر دی ماں کوں اٹھاؤ۔ میݙی سیݨ بازو پکڑ کے اٹھاوݨ لڳی ہے، ہتھ ٻنھ کے آہدی ہے، میکوں نہ اٹھاوو، نہ اٹھاوو، او ایہا منت لاوو، ایہا منت لاوو، توڑے اڄ تاں اکبر دا منہ رڄ کے ݙیکھاں، توڑے اڄ جی رڄ کے ݙیکھاں، شادی نہ تھئی، شادی نہ تھئی، اے لڳ برچھی ڳئی، لڳ برچھی ڳئی۔ اے صغریٰ ݙکھی کوں ونڄ کیا ݙسیساں جی۔ کھڑ بھائی۔